بابا، تہاݙے مریض کوں نا پہلے تھئے پروسٹیٹ، اوندے بݨ ڳئے کینسر، ہݨ ایندا کینسر ہݙیاں پہنچ ڳئی، بونز اچ، بون سکین کرائی ودن، اوندا اے جیڑھا جوائنٹ والی جگہ اتھوں سڄی لت کولوں اور ریڑھ دی ہݙی دے وچ جیڑھا ہے نا، اے ٹوٹل سکین تھیا پئے کینسر۔ انشاءاللہ میں کوئی کہ ٹرݨ نہ ݙیو، ریسٹ کرو، 20 ݙینھ دے وچ بندہ تہاݙا ریکور ہوسی۔ جیڑھی او بلیک آندا کھڑے ایکسرے وچ، MRI دے وچ، انشاءاللہ اے وائٹ تبدیل تھی ویسی اور بالکل اوکے ہوسن اللہ دے حکم نال۔ اور پروسٹیٹ دا جیڑھا کینسر ہے، او وی ختم تھی ویسی۔ جی آئی کو پھیلیا کھڑے، پھیلیا کھڑے ڈھیر سارا۔ پہلے مثانہ غدود تھئی ہے، پروسٹیٹ تے اللہ دے بندے اوندا پہلے علاج کرا گھندے، ڳالھ ختم ہے، پیشاب بند ہے، بیگ لوائی ودا۔ باقی خطرے والی ڳالھ کائنی، سارے اڳوں خطرے والی ڳالھ کائنی، ایں دواخانے تے معمولی کم ہے۔ الحمدللہ ڈاکٹر صاحب، رات میکوں نندر نہیں ہے، واللہ یقین کرو، میں تقریباً 20 دفعہ بھائی کوں میسج کیتے، میں کہ سویرے میں انشاءاللہ بھیجساں۔ ہاں، کتھاں ہی ڳئے ٹائم؟ اے ڳالھ سݨو، اساں ایویں غریب جیہے لوک ہیں، ساݙے نہ مربعے نہ زمین، ساݙی تاں جائیداد آئی پیو ماء ہے، ڈاکٹر صاحب۔ میں وی اللہ دے حکم نال انہاں نال تعاون کیتے، جیڑھا میرے کولوں تھی آئے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے سر۔ جی، تساں ٹھیک؟ اللہ دا شکر۔